Salam alaikum shabab, نشوفوا exercice 3, association RL, C parallèle. Alors, pour savoir le circuit suivant, donc on a trois dipôles en parallèle, alimentés par une tension alternative, I de T est égal à U1 cosinus oméga T, où le courant débité par le générateur alternatif, I de T est égal à I1 cosinus oméga T plus phi'. Alors, la première question, elle déterminer l'admittance complexe Y du circuit ci-dessus. Alors, ci-dessus, on déduire l'admittance réelle Y et l'avance de phase phi' de I par rapport à U. Donc, نستنتجنا تقدم الطور ديال التيار على التوتر. Alors, نمشيو نديرو la première question. Alors, donc le schéma équivalent أول حاجة voilà هي le générateur en série avec l'impédance équivalente complexe. Donc U de T, I de T, voilà, complexe. Bien. Donc, en parallèle, les trois dipôles en parallèle. Alors, on va voir l'admittance Y. Donc, les admittances, mais qu'on les dipôles en parallèle, qu'on joue les admittances. كما كنا كنديرو في لي كوندكتونس في المواصلات G1 plus G2 plus G3 بالنسبة للموصلات أمية على التوازي. دونك Y est égal YR plus YL plus YC. صافي. دونك علاش كنجمعو هادو؟ فوالا دونك كتبوها هنايا عندنا 1 sur Z est égal à 1 sur ZR plus 1 sur ZL plus 1 sur ZC. Donc, en parallèle, quand je joue l'inverse. Donc, 1 sur Z, il y a l'admittance, 1 sur ZR, l'admittance R, voilà, etc. C'est vrai. On a au dos, donc Y est égal. Donc, 1 sur R plus, بالنسبة 1 sur G L oméga, on va dire G C oméga. Donc l'inverse des impédances complexes. Donc on a un G, on factorise, voilà, on factorise G. Donc finalement on a Y, l'admittance équivalente du circuit R et C en parallèle. Donc 1 sur R plus G facteur de C oméga moins 1 sur L oméga. Bien. Alors, بالنسبة l'admittance réelle, Y, donc dire le module, donc la racine carrée de la partie réelle au carré, plus la partie imaginaire, le jus تخيلي au carré. Donc l'admittance complexe du circuit RSC en parallèle, pardon, ou l'admittance réelle, voilà, du dipôle ou bien du circuit. Bien, on déduire l'admittance réelle et l'avance de phase phi' de I par rapport à U. Alors, on a I de T ou U de T. Alors, on a Z complexe est égal à U complexe et la I complexe. Ça va bien? Alors, donc, le U complexe, il y a UN exponentielle G oméga T. I complexe, IM complexe exponentielle G oméga T. C'est vrai? Donc, simplifie. Ou IM complexe, il y a IM exponentielle G phi'. C'est vrai? Donc, Z' est égal à UM sur IM, c'est vrai? Exponentielle G phi'. Donc, on dirait l'inverse. On dirait l'inverse parce que Y, parce que l'admittance. Donc, on dirait l'inverse, on dirait IM على UM exponentielle G phi'. IM على UM هو voilà الموديل ديال Y. صافي مزيان. و phi' l'argument ديال voilà le nombre complexe Y. Donc كتبوها هنايا Y complexe est égal à Y اللي هي الموديل ديال هذا exponentielle G phi'. صافي مزيان. Y هي IM على UN avec
Y est égal à IN, voilà, sur IN. مزيان. دونك كما درنا في RLC en série. دونك لو شيما ايكيفالون عندنا قلنا هاد لو جينيراتور اون سيري مع زد. الوغ هادي غير، وبالتالي هذا لا طونسيون، هذا لامبليتود ديال يو اللي هو يو ان، وهذا لامبليتود ديال لو كورون اللي هو اي ان. باش نديرو كومبلكس هنايا، دونك يو دو تي كومبلكس اي دو تي كومبلكس. دونك غادي نديرو لا لوا دونك يو ان est égal à زد اي ان. صافي يو ان est égal à Z I1, donc I1 est égal à Y I1. صافي مزيان. دونك حنا هاد الشيء علاش درناه؟ باش نعرفو كي غادي نديرو نحسبو ديك في بريم. صافي. الوغ حيت هما مطلبوش منا فوالا هاد لا غولاسيون، طلبو منا في بريم. دونك في بريم هي لارغيومون ديال هاد لو نومبر كومبلكس هذا. صافي. في بريم est égal argument de Y. l'argument ديال هذا دونك نكتبوها هنايا في بريم égal à arc tangente, voilà, la partie imaginaire elle a la partie réelle. donc c'est oméga ناقص واحد على ال اوميغا مقسومة على واحد على ال، اش تطلع؟ تولي ار فاكتور دو سي اوميغا موان 1 sur ال اوميغا. صافي. Donc, on a la première question, l'admittance complexe, l'admittance réelle, le déphasage du courant I par rapport à la tension I de T. Bien. Très bien. Voilà. Alors, la deuxième question, donner la représentation de Fresnel de cette association dans le cas où c'est oméga supérieur à 1 sur 1. Alors, il y a une remarque qui dit واحد لا رومارك في بريم، واحد معايا في بريم هو الديفازاج ديال اي سور يو. دونك هاد الفي بريم ماشي هو الفي بالنسبه اللي شفناه في ليكزارسيس 2 ديال يو سور اي. صافي. دونك شوف معايا مزيان، في بريم هي في اي سور يو. صافي. دونك الديفازاج ديال اي بالنسبه لليو، يعني الا بغينا حنايا الديفازاج وحنا عندنا باللي في يو على اي هو موان في اي على يو، دونك هادي نبوزيوها في، وبالتالي هادي كتساوي موان هادي. دونك من هنا نقدروا نستنتجو في الديفازاج ديال يو على اي. صافي. دونك هي الموان ارك طونجون ديال هادشي. صافي. موان في بريم. Donc remarque, il a besoin de faire remarque. Ça va bien. Très bien. Et là, عقلتو في RLC en série. عندنا كانوا هذوك لي 3 ديبول كيجتازوا نفس لو كورون، وبالتالي لو كورون خدينا له لوريجين ديال لا فاز ديالو زيرو. فوالا حيت فوالا باغ كونفونسيون صافي، حيت جميع هذوك لي ديبول كيجتازوا نفس. هنا دابا العكس، هنا عندنا جميع هاد لي ديبول كيطبق عليهم نفس التوتر يو دو تي. صافي. فوالا دونك يو دو تي يو دو تي يو دو تي. دونك اون بوزيو هنايا لو بغينا لوريجين ديال لا فاز ديال يو اتيكال زيرو. مزيان. تري بيان. دونك نمشيو نديرو لو دياغرام دو فريني. قبل ما نديرو لو دياغرام دو فريني نمشيو نكسبريميو لي كورون اي ار دو تي، اي سي دو تي و اي ال دو تي. صافي. فوالا. وعندهم طبيعة الحال كيطبق عليهم لا ميم طونسيون. العكس ديال اون سيري كيترافيرسيهم لو ميم كورون، ولكن يو ار و يو سي و يو ال مختلفين. هنايا العكس، هنا كيختلفوا في لي كورون وكيتساواو في الاخر. دونك هنا نوضعو هنايا ان نو، هادي اي ار اي ال وهادي اي سي. صافي. يلا خصنا نقلبو على اي ار دو تي.
Alors, IR de T, d'après la loi d'Ohm, il y a U de T à la R. Ça fait U de T, maintenant, هو UM sur R cosinus oméga T. صحيح؟ donc احنا لقينا IR de T هي IR max اللي هي UM على R cosinus. باش نقلبوا على IC ولا IL كيف تشوفوا IL قاعدين نديروا IL عندنا U est égal à L dIL sur dt. U est égal à L dIL sur dt. Donc dIL est égal à 1 sur L U dt. بغينا IL ديرو l'intégral. L'intégral ديال U هي هادي. Donc IL est égal UM constant تخرج. Donc UM sur L l'intégral ديال cosinus oméga T dt. Donc IL de T est égal. Alors sinus إلا ديريفيناه يعطينا cosinus. وبالتالي هنايا UM ما ننساوش واحد أوميغا ننزلوها هنايا صافي سينوس أوميغا بليس واحد كا IL في تي كتساوي صفر كتساوي سينوس زيرو زيرو بليس كا كيساوي زيرو با دو كورون فوالا لا بوبين ني ترافيرسي بار أوكان كورون أن تي إت إيكال زيرو لا يجتاز الوشيعة أي تيار في اللحظة تي كتساوي شحال صفر ومن هنايا غادي نديرو الخاصية الرياضية غادي السينوس ما يبقاش غادي نحولو لكوسينوس اوميغا تي موان بي سور دي نتأكدو كوس ا موان بي هي كوس ا كوس بي بلوس سين ا سور بي دونك كوس اوميغا تي كوس بي سور دو بلوس سين اوميغا تي سور كوسينوس بي سور دو زيرو تبقى لك سينوس دونك حنا لقينا اي ال دو تي صافي الوغ يبقى لنا اي سي دو تي Donc IC de T qui a voilà, IC de T est égal à C du sur dt. Voilà, U la tension au bord du condensateur. Alors, je vais dériver U, il y a U1 cosinus, donc moins CU1 oméga sinus oméga T. Alors, ناقص sinus, غادي نعوضوها باش غادي نعوضوها cosinus oméga T plus P sur 2. يكون عندك ناقص سينوس تعوضها بكوسينوس بلس ملي يكون عندك سينوس تعوضها بكوس موان طبيعتها بي سور دو كوس اوميغا تي كوس بي سور دو تمشي موان سينوس اوميغا تي سينوس بي سور دو سينوس بي سور دو واحد صافي دونك اي سي دو تي مزيان الوغ نمشيو نروغروبيو هادشي هذا يلا نجمعو هادشي اي دو تي شوف معايا اي ار دو تي هي يو ام سور ار كوسينوس اوميغا تي اي سي دو تي est égal à c oméga un cosinus oméga t plus pi sur 2 il de t est égal à un sur L oméga cosinus oméga t moins pi sur 2. مزيان alors حنا خصنا نديرو لا ريبريزونطاسيون لو دياغرام ديال فريني في لو كا او فوالا سي اوميغا اللي هي اي سي كبيره على واحد على ال اوميغا اللي هي اي ال يعني لادميتونس غير ديال لو كوندونساتور كبيره على لادميتونس غير ديال لا بوبين بارفي نشوف هادي فوالا نقدروا نكتبوا بحال هكا ولا نكتبوا واحد على ار هي ايكغيك ار يو ان سي اوميغا فوالا دونك هي ايكغيك سي يو ان واحد على ال اوميغا هي ايكغيك ال يو ان تري فوالا مزيان الوغ نمشيو ناسوسيو لهاد chaque courant pardon on associe à chaque
courant électrique un vecteur de Fresnel. C'est vrai? Donc IR, la longueur d'IR est UM sur R. L'origine de la phase phi IR est égale à 0. IC, donc C oméga UM, phi IC est égal plus pi sur 2. IL, donc UM sur L oméga, phi IL est égal à moins pi sur 2. Oui? Très bien. مزيان وبطبيعة الحال اي دو تي اللي رانا باغيين نلقاوها اي دو تي هي قلنا اي ام ياك كوسينوس اوميغا تي بلس في بري. الى اسوسينا لها واحد لو فيكتور تورنون دو فرينيل غادي تعطينا اي لا لونغور ديالها هو اي ام ولوريجين دو فاز ديالها في بري. صافي فوالا. Alors, حنا هنايا واش غادي نديرو d'après la loi des nœuds. D'après la loi des nœuds, I de t est égal à IR de t plus IC de t plus IL de t. C'est vrai? Voilà. Ça veut dire que le vecteur I est égal au vecteur IR plus IC plus IL. صافي نحاولو نريبريزونتي IR ونجمعها مع IC ونجمعها مع IL باش نلقاو I ونلقاو الديفازاج ديال الكورون بارابور ا U. صافي très bien مزيان. très bien. donc نديرو diagramme de Fresnel هنايا. A t est égal à 0. Donc, on la représentation de Fresnel dans le plan complexe, AT est égal à 0. Donc, on a la phase à l'origine. Et là, ils ont le même, voilà, oméga t, oméga t, oméga t. Très bien. Donc, on a AT est égal à 0, et à 0. Puis sur 2, voilà. On a t 0, je oméga t, on a 2. Voilà. Très bien. Alors, je vais représenter le plan complexe également. X, Y, voilà, K, I, G, Z. Bien. Alors, on a l'origine des phases, l'axe réel. Donc, on a phi est égal à 0. C'est vrai? Maintenant, x, phi est égal à 0. Donc phi IR ناخذوها هنا. alors شوف معايا مزيان بالنسبة ل IR وعندنا U de T. U de T est égal à UR cosinus oméga T. U de T, voilà, attention, on va en dire R, on va en dire C. Donc IR ou U en face. Donc ما بيناتهم شي واحد لونغ اوميغا تي اوميغا تي. صافي مزيان. وبالتالي يعني U de T غادي تمثل فوالا فلاكس فوالا سور لاكس غير. الوغ باش نمثلو IR اول حاجه نمثلو IR لو فيكتور IR. دونك غادي تكون هكا. Donc avec le vecteur IR, la longueur de UM sur R, ou la YR, avec l'admittance YR fois UM. Bien. Alors, ma bien IC ou IR, alors mais quand on a bien IC ou IR, il y a ma bien IC ou U. Alors, déphasage le courant. نمثلوه هنايا واش مثلنا اي ار غادي تكون معها فوالا او. صافي مزيان. لو فيكتور او لي لا لونغور ديالها او ان و لوريجين دي فاز ديالها زيرو. صافي مزيان باش غنحسبو لونغ. دونك لي فازاج اللي ما بين اي سي و او يعني ما بين اي سي و هادي دونك بي سور 2
الوغ غادي نطلعو بي سور دو بطبيعة الحال معليش نمثلوها هنا نديرو ترانسلاسيون باش نجمعو لي فيكتور نديروها هنا دونك هادي هي لو فيكتور اي سي لا لونغور ديالها هو يكغيك سي يو ان اللي هي سي اوميغا يو ان صافي دونك بي سور دو تري بيان مزيان فوالا الوغ دابا خصنا نديرو حنا نمثلو دياغرام دو فريني ا تي ايت ايكال زيرو في لو كا ديال سي اوميغا سوبيريور ا 1 سور ال اوميغا يعني y سي كبيرة على y ال صحيح يعني هادي كبيرة على هادي دونك يو ام دونك لا لونغور ديال هاد لو فيكتور غادي يكون كبير على لا لونغور على الطول ديال هادي وبالتالي هادي كبيرة يعني غادي نجيو نمثلو اي ال ديفازاج موان بي سور دو على اي ال يعني على يو بطبيعة الحال باش نمثلوها هنايا نطلعها من هنا ونعطي واحد لا لونغور بطبيعة الحال صغير دونك هادي اي ال لا لونغور ديال هادي هي يو ان سور ال اوميغا تخيل بطبيعة الحال علاش مثلناها هكا حيت قلنا كاين ديفازاج بينها وبين يو موان بي سور دو موان بي سور دو وبطبيعة الحال هاديك لو فيكتور هاد لو فيكتور هي قلنا اي سي صافي نستنتجو لو فيكتور دونك اي ار بلس اي سي بلس اي ال est égal à i دونك هنا لوريجين ديال لو فيكتور الاولى والاكستريميتي ديال لو فيكتور الثاني صافي مزيان دونك هادي هي لو فيكتور entre parenthèses courant i اللي لا لونغور ديالها اي ام طيب وقلنا الديفازاج اللي ما بين اي وما بين يو يعني ما بين اي وما بين اي ار هو في صحيح بحال في بري فوالا في بري صحيح طيب ولا نقدروا نستنتجو في بري نقدروا نستنتجو فوالا ريلاسيون انتر لادميتونس ريال فوالا دونك نديروها هنايا الى بغينا نجبدو الوغ شوف معايا مزيان هنايا دونك اي ام كاري دونك اي ام او كاري est égal دونك هاد لا لونغور اللي هو يو ام او يو ام على ال او كاري بليس هاد لا لونغور اللي هو سي اوميغا يو ام ناقص يو ام على ال اوميغا كل او كاري نعملو هاديك يو ام دونك سي اوميغا ناقص واحد على ال اوميغا لو تو فوا يو ام او كاري دونك درنا بيتاغور في هاد التريونغل ريكتونغل مثلث قائم الزاوية دونك فاكتوريزيو يو ام او كاري donc IM au carré est égal à UM au carré, facteur de 1 sur L au carré, plus C oméga moins 1 sur L oméga, le tout au carré. صحيح؟ très bien. وحنا عندنا واش عندنا IM est égal à Y UM. صحيح؟ وبالتالي IM sur UM IM sur UM il y a Y au carré, donc Y carré. Y au carré est égal à 1 sur R au carré plus C oméga moins 1 sur R oméga le tout au carré. Donc on dirait la racine carrée. Nous l'admittance équivalente du circuit RLC en parallèle. On a cherché une phi, donc tangente, cosinus, sinus. Donc, par exemple, tangente phi prime. Donc, tangente phi prime est égale. Donc, la longueur, c'est oméga moins 1 sur L, oméga UN. Donc, UN divisé par UM sur R.
دونك نختزلو بي ام غادي تطلع ونبقاو في بريم تيغال ارك فوالا arc tangente R facteur de S oméga ou il a vraiment phi il y a l'avance de phase de U par rapport à I donc là il y a moins arc tangente R facteur de C oméga moins 1 sur L oméga au phi prime est égal à plus arc tangente R avec phi prime est égal à moins phi. Très bien.